ها جزمة برا، شيب برا، شيب برا. شيب برا، شيب برا، كبر. جزمة جزمة. معلوم جزمة؟ شيب. برا هذا كله كبر هذا. معلوم شيب. جزمة. كله برا. لا كبر كله. خلاص ناخذ. ويدك شو الحاج؟ يدك وش ويدك؟ يدك هو الكبار مدفونين الناس هنا. بسم الله. ايه شيل هذا كشف هنا هنا باقي واحد كم نبرنا؟ ديزلو خاربو ترى. كفي؟ هنا ركب هنا ركب قلب في كيش بلاصه. هذا تيجي سوا هنا ركب ما في هذا كشف هنا ركب وين ركب هذا كشف هذا دفنا اسمع حبيب ايوه هدي لك ايوه بس خلاص خربوا ترى ديزلو خربوا ترى. اسمع انت وقف كده. ايوه كده وقف. هنا يقول لك لا ضرب انت خلينا يلا الراس ايوه راس هنا قدي صورة هنا كمان صورة نوعية استورا كده صورة مكتوب ايوه الله أكبر كل شيء خلف عود راشين الله اكبر. هاي تخف الله أكبر الله اكبر. كويس ما يملا أنا بدي أقول لا قدام لا دخل كده غزيت دخل مالي توني سفتوني إيه كل شيء قلنا هذا هوني هذيك معلوم اللهم تقبل يا الله. إيش فيه كمان شويه زيد رشيد زيد عندنا شغل هذا ايوه خلاص حبيب اريد ان نفكوا هذا كله. أنت لا تقدر تسلمنا كانوا بينه ولا جديد من ده شوف قالوا شوف دي هذا كبير ها برابر دي كشف تكون خبرتها غادي تبي تبني خلاص وكون جابهم قبرستان يدي سوق لي مو تسبب في الباقي زين كاين واحد تحت خلاص اسمع على حسب لي طاش ايوه خلاص उसको तो कैसे जाएगा उसका भी इधर नहीं है ठीक है भाई कशप ले जाओ हेलो हाँ तुम्हारा क्या करेगा भाई ये सुनो ना भाई भाई ये अरे माँ यार वो तो मुराद हाथी सुन दो ये आप खबर नहीं कर सकता भाई ये ना भाई बड़ा है मुश्किल नहीं हाँ अभी तुम देखो ये छोटा है फिर वो बड़ा नहीं कर सकता जैसा अस्सलाम वालेकुम हाजी हेलो ना
শুনো বাদ শুনো আজি ধরো না আজি ধরো সুন্দর সুন্দর সামনে ভাই বাদ শুনো কাটি ও ভাই এসো এই রাইট সাইড পেটা রাইট সাইড পেটা এই সাইড দেওয়ার চেষ্টা ও ফিট লাগো তো কি রকম স্যার ফিট লাগো ওস বরং ও ভাই ऐसा करो कुछ लगो फीट लगाओ ऐसा फीट लगो आई तरह का स्टाफ और कुछ वो सुनो नहीं दूर दूर ऐसा तेरा करे दो देव तो सब तेरा करो हमारा देखा सर काशिफ सर खबर रखो काशिफ भाई दवा ना सर खबर रखो गाइड करो हाँ वो बस राजू था الله يستر. الله يستر.